السلام علیکم. وعلیکم السلام. عثمان بھائی جی بھائی جان پروگرام مبارک کی سب سے خیر لے زمون دا پروگرام مبارک کی خڈے غلط غلط خیالات دی خو اللہ دی بخیر ہوگی اولن جمع سونه محنت کرن دا غی ما دا پتر چ پدی پروگرام پدی خلق و زکم کم کڑو تو تلم او خاص طور پہ مچڑ پسی کم خلق بسے او مچڑ پ گیم دے او دا مچڑ دا کوئی دین مٹائی بکلا خو لولت دا تاریخ کنفرم کجی نور دا ویڈیو پا دمر استعمال کو چی بیاورست پروگرام کی مو چلی گی دا دیر دا پوائنٹ خبرو دیر دیر مننا السلام علیکم.